ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. مەن تۈنۈگۈن بۇ ساقچى ئىدارىسىگە كەلگەن. بۈگۈن يەنە كەلدىم. شۇ ئىپادەڭنى بەرمەكچى بولۇپ، ئازراق ماتېرىياللا كېلىپ قالغان. شۇنى ئەپ كىرىپ، كۆرۈشۈپ چىقتىم. ھۆرمەتلىك قېرىنداشلار، ئەمدى بۇ ئوبۇل تەۋەككۈل ئىملاقچى ئۆينى ماڭا سېتىپ بەرگەن ھۆججىتى بار. ئۇنىڭغا ئىمزا قويغان ئىمزاسى بار. ھۆججەتنى مەن قويغان، ئۆينى سېتىپ بەرگەن دەپ ئۆلىمالار بىرلىكىدە گۇۋاھلىق بەرگەن. ئەمدى ھازىر گۇۋاھلىقىدىن يېنىۋېلىپ، گۇۋاھلىقىدىن يېنىۋېلىپ، تاپىنى تۇتۇپ تۇرغان ئابدۇقاھار مەخزۇمنى كۈچكە ئېيتىپ، مەھكىمىگە ئەرز قىلدى. ئۇنىڭدىن كېيىن، ئەمدى مۇنداق قىلدى، ماۋۇ يالغانچىلىق قىلدى دەپ مېدىياغا ئېلان قىلسام، ئەمدى ساقچىغا شىكايەت قىلىپ، مېنى بۇ يەرگە چاقاتتى، قېرىنداشلار. ئەمدى ھازىر بۇ ساقچى ئىدارىسىدىن چىقتىم، ئىسپات بېرىپ. مەن ئۆينى كىراچى ئەمەس، مەن سېتىۋالغان ئادەم. مۇنداق كېيىن بەرمەكچى بولۇپ، ھازىر بېرىڭ دېسەم، بەرگىلى بولمىدى، تاپا تۇتقان ئادەم بىلەن شېرىكلىشىۋېلىپ. يالغاندىن ئەرز قىلدى. ئىنى مېنىڭكى ئۆينى سېتىۋالغانلىق ھۆججىتىم، بۇنىڭكى ھۆججەتنى يازغانلىق سەس قايدى، دەپ، شۇ نەرسىنىڭ بىرىنى بېرىپ، ھازىر مەن بۇ يەردىن ساقچى ئىدارىدىن تاشقا چىقتىم، قېرىنداشلار. ئەمدى بۇ تەۋەككۈل بىر گۇناھىنى تونۇپ، تۇرغانسېرى بىر ئۆينى بىدېمەي، تۇرغانسېرى گۇۋاھلىقىدىن يېنىپ، تېخىمۇ كۆرەڭلەپ، ھازىر نەگە ساقچى ئىدارىسىگە شىكايەتنى، مەن ئۆينى ساتمىغان، كىراغا بەرگەن، دەپ مۇنداق شىكايەت قىپتۇ، قېرىنداشلار. تۇرغانسېرى يالغانچىلىقتا ئېشىپ چېكىدىن مۇنداق قىلىۋاتىدۇ. بۇنىڭغا ئاللا بۇنىڭغا بىر كۆڭۈل ئىنساپ بەرسۇن، بۇ يالغانچىلىقىدىن يالغۇن ئاللا نېسىپ بەرسۇن، قېرىنداشلار. بۇنىڭغا قولۇڭدىن كېلىشىچە ماڭا ياردەملىشىشىڭلارنى تەلەپ قىلىمەن، قېرىنداشلىرىم.